بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙا جانی پہچانی نوکر خادم، ڄاݨدے ہو اللہ وسایا وسݨ، عرف استاد کرپل، عرض کریندا پیا ہاں۔ ایویں سݨدے پئے ہیں یار، اڳے ووٹ ٻہوں ݙتن سے تے ݙیندے پئے ہیں۔ ہک نوجوان وستی دا، وستی بزدار دا، ساری بزدار وستی نال ہے۔ میں ݙٹھا کائنی اوں بندے کوں، میں سنڄاݨدا کائنی می۔ او کینجھا نوجوان ہے تے آہدن ٻہوں چنڳا جوان ہے، ٻہوں اچھے پڑھیا لکھیا بندہ ہے تے ٻہوں چنڳے چنڳے کم کریندا ودے۔ کیونکہ وچوں وی ہک دفعہ سݨیا ہاسے تے اے نشے دے بارے ریلی کڈھی ہانے ٻہوں ساری۔ میں کہیں کنے پچھے، یار، اے کیا جلوس ہے، کیا جلسہ ہے؟ اے آہدے اوہو عبدالرحمن جیڑھا بزدار ہے، اوہو جیڑھا ہے ریلی کڈھائی سی نشے دے بارے۔ اے جیڑھا ہے مات تھی ونڄن، اے کم گندا ہے، برا، اے چھوڑ ݙیوے۔ اوندے بعد ولا وچوں روڈ بݨدا پیا ہا تے ہک ݙینہہ واری میں وستی بزدار میں، او ٻہوں چھوٹا تے اور ستھرا نہ ہا۔ تے اوں ونڄ کے عبدالرحمن خان بزدار رکوا ݙتے۔ اے بھئی ایں نی تھیوݨا، اے ایں تھیوݨے۔ اچھے کم کریندا ودے، ماشاءاللہ۔ عثمان بزدار ساݙا، او تساں آپ سݨیا ہویا، ݙٹھا ہویا ہے، ساکوں روڈ ݙتے سی، وݙے وݙے کم اوں کروائے۔ چھوٹے کم جیڑھا ہے تے انشاءاللہ اے چنڳے کریندا ودے۔ اے ہݨ ووٹ آندے پئن، ووٹ جیلے آندے پئن، تساں عبدالرحمن بزدار کوں نہ بھلسو۔ میں کائنی ݙٹھا، میں وی عرض کریندا، میں وی عرض کریندا، میں جیکر میݙی ویڈیو او کݙاہیں وی ݙیکھے یا سݨے، میں عرض کریندا، میݙے نال ہک ݙیہاڑ ملاقات ضرور کرے۔ اوندی مہربانی ہوسی صاحب دی، کیونکہ ہک غریب جئیں بندے ہیں، ساکوں جیکر او مل پیا، انشاءاللہ ساݙے ہک دل خوش تھی پوسی۔ تے اساں سارے بھراویں کوں ایہو کجھ آکھسوں، ݙیہاڑے جݙاں ووٹ آون، عبدالرحمن بزدار کوں نہ بھلسو، اور اوندا نشان وی جیلے ہوسی، او بعد وچ ݙسیسوں۔ باقی جیڑھا تہاݙا انشاءاللہ چھوٹا موٹا کم ہوسی، انشاءاللہ او حاصل کریسی۔ اوکے۔